ڪل هٿ کڻي چئي ٿي، السلام عليڪ يا امير المومنين، او مومنن جا امير منهنجو سلام هجئي. سيده کي منهنجي مولا سهارو ڏنو آ. ويهاري ڪري چئي ٿو، حسنين جي اما ايتري زخمي آ، اڄ پاڻ ڇو تڪليف ڪئي اٿئي، ايتري زخمي آ. ڪنيزن کان در کولرايا، حسنين کان در کولرايا، زهرا تو در ڇو کوليو آ؟ روئي ڪري ٿي چئي، يا علي تنهنجي غربت ڪهڙي غربت زهرا ڪهڙي غربت روئي ٿي چئي مون کي دائن ٻڌايو آ مديني جا ماڻهو توکي سلام نه ٿا ڪن ماتم ڪر ماتم ڪر نه مديني جا ماڻهو توکي سلام نه ٿا ڪن نه ڪن مان زهرا تنهنجو سلام مرحبا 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 سائين تنهنجون ڪوڪا قبول ڪري ڪافي منهنجي لاء مان دعا ٿو ڪيان. سادا جو ويڙهو قيامت تائين آباد رهي، هي تڏو قيامت تائين آباد رهي، تان سڀني ماتمن جا گهر سدائين آباد و سلامت رهن. شبيهه جا ماتمدار وصيتون، هڪ جملو، يا علي! جيڪڏهن تنهنجي خدمت مان بتول ڪا ڪمي، رنو علي، بتول، سڀ مان نٿو بڻان، هڪ ڳالهه، يا علي! مون تي احسان ڪجانء. ڏينهن جو پنهنجي گهر نه اچجان. بتول گهر به منهنجو، اچان به مان نه. روئي ٿي چئي، تون گهر ايندو آن، عاليه منهنجي پويان بيهندي آ. مون کان پوء جو اچي ڪنهن جي پويان بيهي. هاڻي علي ڏاڍو رنو آ. سيده روئي ٿي چئي، منهنجي سامهون نه روء حسنين جا بابا. ڇو ٿو روئين، ڪهڙو درد آ؟ روئي ٿو چئي، بي بي! توهان پنهنجون ڳالهيون ڪيون، هاڻي مان علي تي به هڪ احسان ڪر. سيده، مان علي تي به احسان ڪر. يا علي حڪم ڪر نه. روئي چيائين، بتول، جڏهن تنهنجو اسان جو عقد ٿيو نه، تنهنجو بابو مون کي اڪيلي جاء تي وٺي ويو. هاء منهنجي مولا جي غربت، الله ڪري مان سمجهائي سگهان. اڪيلي جاء تي وٺي ويو، مون کي روئي چيائين، علي، اڄ مان سيده ڏيان ٿو نه، منهنجي ڌيء ڏسي وڃ. جيئن ڏيانء ٿو مان اونئين محشر ۾ موٽائي وٺندومانء. سيدا ان مهل تنهنجا وار ڪارا ها، اڄ تنهنجا وار سفيد آهن. تنهنجو تنهنجي ڪمر جهڪيل آ، تنهنجو پاسو زخمي آ. الله وارا هٿ کڻي چئي ٿو بابي جي سامهون منهنجي غربت جي شڪايت نه ڪجان. الله اڪبر. اونداهي مجلس. سائڻ چيو عاليه امان جي. تبرڪات جو صندوق کول ته صندوق کليو آ نه، منهنجي سيڻ هڪڙي قميص بڻائي، هيء قميص کنئي آ سيڻ. عاليه قميص کڻي ماتميو، سيڻ ڪڏهن وڏي ڀاء کي ٿي ڏسي، مسافره شام بي بي ڪڏهن ننڍي ڀاء کي ٿي ڏسي. ماتميو منهنجي سيڻ روئي ٿي چئي، امان جي عاليه، ڀائرن جا قد ته وڏا آهن، ننڍڙو چولو ڪنهن جي لاء ٺاهيو اٿئي؟ سيڻ روئي ٿي چئي، مون کان پوء منهنجو پٽ ايندو، جنهن جو نالو مان عباس ٿي رکان. غازي کي چولا پارائي، هٿن تي بوسا ڏئي روئي چئجانس، زينب جي چادر جي پارت اٿئي. او تنهنجي آسري تي وطن ڇڏيندي، ارمان اهو آ، جنهن تي ماڻ زهرا ۽ زينب کي مسلمانن انهن جا هٿ ڪٽي ماريائون، زينب جا هٿ. الله اڪبر، الله اڪبر. آيا حسنين ناني جي خبر تي. موٽي آيا گهر، علي شهنشاهه جناب سيده جي ڪفن جا بند ٻڌي ڇڏيا، تون سمجهي وئين مان ڪيترو مصائب ڇڏي آيو آهيان. علي چيو، اچو ماء سان آخري دفعو ملو. هر اولاد آئي آ، منهنجي سائڻ عاليه ۽ حسين بادشاهه ٻئي ملڻ نه آيا. ڀيڻ فضا، منهنجي ڌيء کي چئو ماء سان نه ملندي. حسين کي چئو. چڪيون پيهي پيهي توکي پاليون، ماء سان آخري دفعو نه ملندين؟ حسين روئي ٿو چئي، امان مان تڏهن ايندس جڏهن فخر مريم مون کي سڏي. روڪين به پاڻ نه، جڏهن پاڻ امان سڏي مان حسين تڏهن ملڻ ايندس. عاليه وٽ آئي آ. عاليه امان جي، عاليه جڏهن مائن جا جنازا هوندا آهن نه ڌيئون جنازا کڻڻ نه ڏينديون آهن. ماء سان نه ملندين؟ سيڻ روئي ٿي چئي، امان فضا اڄ مديني ۾ مان زينب جو هڪ ڪم ڪر. عاليه ڪهڙو ڪم؟ امان وڃ بابي کي چئو ڌيء ٿي چوئي جيترو جلدي ٿئي نه منهنجي ماء جو جنازو کڻ. عاليه نه ملندين؟ روئي ٿي چئي، ڪيئن ملان؟ هو ڏس نه منهنجو حسين ديوارن سان ٽڪرون هڻي ٿو. جيستائين حسين نه ايندو مان امان سان ملڻ نه ٿي اچان. شبير جا ماتمدارو جڏهن منهنجي سيڻ ٻڌو آ، جيڪو هٿ علي جي سلام لاء نه اٿيو، تسبيح لاء نه اٿيو آ، ائين ڪفن جا بند. کليا آهن، ڀڳل هٿ کڻي چئي هلي آ منهنجا ڪربلا جا غريب آ منهنجا غريب ابا او ماتمي ٿو چئي اما مان تنهنجو غريب پٽ آ. عاليه روئي ٿي چئي اما مان تنهنجي پرديسڻ ڌيء آ. ماتميو اهڙو ويڻ ٿيو آ مديني جي زمين هلي آ. آسمان تان جبرائيل آيو آ يا علي الله ٿو چوئي حسين کي زهرا جي ميت کان الڳ ڪر. هڪ پاسي زينب آ ٻئي پاسي علي آ. سهارا ڏئي چئن سالن جي حسين کي الڳ ڪيو. اچو گڏجي ان کي روئون جنهن کي شمر چماٽون پيو هڻي. روئي روئي پئي چئي منهنجو چاچو مارجي. مرحبا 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 الله اڪبر. سائڻ جا هٿ کلي ويا. پٽ کي ڀاڪر پاتئين حسين تون بابا. هاء حسين اڄ تو چيو آهي نه ڏس مان ڀڳل هٿ کڻي ڪفن مان ٿي سڄان. ليڪن ياد رکجانء متان ڪڏهن ماء اڌار گهرئي. وسندڙ مدينو ٿيو برباد آيو غريب ڪربلا ۾. گهوٽ پٽ مارجي ويس ڀائر مارجي ويس ياري جي رات ڪوئي نه هيو اچانڪ نور جي اماري لٿي آ. حق لائي آ ٻچڙا جاڳ نانو ملڻ آيو اٿئي. الله اڪبر الله اڪبر ٻي اماري لٿي آ بابا جاڳ بابو علي ملڻ آيو اٿئي. ٽي حق لائي آ حسين جاڳ امير ڀاء ملڻ آيو اٿئي. ماتمي هاء نه ڪري ڪير ڪري. چوٿين حق لائي آ سيدن جا لاش هلڻ پيا آواز اچي جاڳ مان قرض وٺڻ. الله اڪبر الله اڪبر الله اڪبر محمد روئي ٿو چئي زهرا هي ڪوئي قرض جو ٽائيم آ علي ٿو چئي زهرا هي قرض جو ٽائيم آ حسن هٿ ٻڌي امان منهنجي ڀاء جون ته آڱريون به ڪٽي آهي امان ان غريب جو سر به ڪونهي ڪهڙو قرض روئي ٿي چئي نه هو نواب آ مان قرض وٺڻ آئي آهيان ڪپيل ڳل مان روئي ٿو چئي منع نه ڪيو مان حسين آهيان مان.